علاقے آلے کھلے کھمدے کھڑن، دھاڑ دھاڑ کریندے کھڑن، سوشل میڈیا دے اتے وی دھاڑ دھاڑ لڳی پئی ہے، لیکن کوئی بندہ جیڑھا ہے سݨݨ واسطے تیار کوئی نی۔ گزشتہ رات دا وقوعہ ہے، مبینہ طور دے اتے 24 کنے 25 کچے دے ڈاکو امدن، چوکی جیڑھا جھک لڳا پئے بند ہے، نال بالکل 4 ایکڑ دے فاصلے دے اتے اتھاں ڄام خلیل احمد جھک دا سولر پلیٹاں وی لڳیاں پن، اتھاں چوکیدار وی ٻیٹھے چا۔ چوکیدار دا میڈیا دے نال گفتگو کریندے ہوئے اے ڳالھ کیتے جو رات تقریبا 11 the time ہا، 24 افراد جیڑھے ہن آئن اسلحے دے نال، میکوں آن تے یرغمال بݨا گھدے نے، میکوں کٹیندے رہ ڳئن، میکوں سوٹیاں مریندے رہ ڳئن۔ اوندے بعد جیڑھا ہے رکشہ سݙوایا ڳئے، 24 پلیٹاں رکشے دے اتے لوڈ کر تے اتھوں جیڑھا ہے چور میکوں ٻدھی ویندن، اڳیتے ونڄ کچے دے نال میکوں چھوڑ ݙیندن اور پلیٹاں جیڑھا ہے چا تے موقع کنے فرار تھی ویندن۔ تاں ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ کچے دے وچ دوبارہ جیڑھا ہے حالات خراب تھیوݨ پئے ڳئن۔ میں ڈی پی او رحیم یار خان کوں گزارش کریساں اور علاقے آلے جتنے وی معززین ہن، سردار ہن، وݙیرے ہن، انہیں کوں وی گزارش کریساں کہ خدارا کچے دے وچ تقریبا 35 توں 40 سال دے بعد جیڑھا ہے اے اساں سکھ دا ساہ گھدا ہا، لیکن جیڑھے چھوٹے چھوٹے چور اٹھیے پن، اے دوبارہ جیڑھا ہے کچے دے حالات خراب کرݨ چاہندن۔ خدارا اگر ہنیں کوں لغام نی ݙتا ڳیا تاں اے جیڑھا ہے جیویں پہلے وݙے چور بݨ ڳئے ہن، اے آہستہ آہستہ جیڑھا ہے کچے دے وݙے ڈاکو بݨ ویسن اور حالات جیڑھا ہے ولا آن تے اتھائیں کھڑسن۔ تاں میݙا تمام اداریں کوں وی گزارش ہے، ڈی پی او رحیم یار خان وی گزارش ہے، خدارا ہݨ وی وقت ہے، ہنیں کوں جیڑھا ہے قابو کیتا ونڄے اور ہنیں کوں جیڑھا ہے قانون دے کٹہرے دے وچ لایا ونڄے جی۔